السلام علیکم دوستو، میں ہاں مزمل فاروق تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مزمل فاروق۔ دوستو، ایں ٹائم میں موجود ہاں گرین ویلی ہاؤسنگ کالونی دے نال، تے اندروں کائنی ونڄݨ ݙتا، پتہ نہیں کیتے دی وجہ توں۔ پہلے کرونا ہئی، ہݨ تاں کرونا ہی ختم تھی ڳئے، تے پتہ نہیں کیت واسطے نہیں ونڄݨ ݙتا۔ تے ہݨ اساں جیڑھا ہے ویسوں واپسی، تے دوست نال آیا ودے، تے ہݨ اتھے کائنی ونڄݨ ݙتا۔ تے ہݨ ڄلسوں گھر دو، تے روڈ دا ماحول ݙکھیسوں تہاکوں۔ تے پچھوں اے بورڈ لڳیا کھڑے گرین ویلی دا، اے ڄل کے ݙکھیندے ہیں تہاکوں۔ تے ولا ہݨ ویڈیو سٹارٹ کریندے ہیں۔ ویڈیو سٹارٹ کرݨ کنے پہلے ساݙے چینل کوں لازمی سبسکرائب کریسو۔ اے پیا جی board, green valley housing colony, کوٹ ادو، مہر خالد، محمد ندیم، چوہدری محمد افتخار۔ تے جی اے انہیں دے کانٹیکٹ نمبر ݙتے ڳئے ہن۔ تے باقی ݙو مسجد وغیرہ ہے، جامع مسجد محمد سردار آلی۔ تے باقی عوام ویندی پئی ہے۔ تے ساکوں نہیں ونڄݨ ݙتا۔ تے ایݙو ہݨ ٻئی نال ہے پئی۔ تو جی ایں ٹائم ساکوں جیڑھے انہیں گرین ویلی والے نہیں ونڄݨ ݙتا تے اساں آ ڳئے رحمان گارڈن۔ تے ہݨ اتھوں the view ݙکھیسوں تہاکوں۔ اتھاں گھر وغیرہ وی تعمیر تھیندے پئن تے باقی ماحول ہوسی او سارا تہاکوں ݙکھیسوں انشاءاللہ ٹوٹل ویڈیو وچ۔ تے ایݙو راستہ ویندے یا ایݙو ہی ویندے۔ ایݙو ڄل کے تہاکوں چڑیا گھر ہے، او وی ݙکھیسوں۔ باقی عوام وغیرہ آئی ودی ہے، او وی ݙکھیسوں تہاکوں۔ انٹر تھی چکے ہیں تے اندروں وی آ چکے ہیں، ݙیکھ سڳدے وے پچھوں۔ تے ہݨ ڄل کے چڑیا گھر ہے اتھاں، او ݙکھیسوں تہاکوں۔ باقی اگر ویڈیو اچھی لڳے تاں ساݙے چینل کوں لازمی سبسکرائب کریسو تے ویڈیو اینڈ تک وی لازمی ݙیکھسو۔ لاک لیندے پئے ہیں تے باقی ایݙو ماحول ہے، فیملی وغیرہ آئے ودن۔ ایݙو پہلے موٹر سائیکل کھڑے ہک تے اے انٹر گیٹ ہے پیا، ایݙو ڄلسوں۔ پہلے جݙݨ آیا سے مرغیاں وغیرہ جیڑھا کجھ وی ہئی اے اندروں ہن بند، تے ایں پھیری جیڑھا ہے کھلیاں ودین، ݙیکھ سڳدے وے۔ تے باقی اݙو ماحول ہے ایں سائیڈ تے۔ اے سارے جیڑھے ہن اتھاں بندر وغیرہ تے مور وغیرہ ہن، ݙکھیندے ہیں ڄل کے۔ تے دوستو، ایں پنجرے جیڑھا ہے کبوتر ہن پئے، ݙیکھ، اے کبوتر ہن۔ ورائٹی میکوں پتہ کائنی کیڑھی ورائٹی دے ہن۔ ایں تھاں کبوتر ہن تے ٻئے شتر مرغ، او میں پڑھ کے نہ ݙکھیساں۔ تے اتھاں جی کبوتر ہن، او طوطے۔ اتھاں جی بندر ہن پئے، پہلے وی اتھاں ہی ہن، انہیں دی جگہ ہکا فکس ہے پئی۔ ایں جگہ تے مور ہن پئے جی، مور۔ تے ایں سائیڈ تے ککڑی ہن۔ ایں ٹائم ایݙو مرغیاں ہن پیاں، ݙیکھ سڳدے وے مرغیاں۔ تے ویندے پئے جی جھولیاں تے، اے جھولے ہن پئے، اتھاں کھڑسوں، ݙیکھسوں تے ولا اڳوں وی ویسوں۔ تے جی ایں ٹائم اتے ویندے پئے تے ایݙو دا اتوں کنے تہاکوں ݙکھیسوں کہ کینجھا سین ہے۔ تے جی ایں ٹائم ایݙو جھولے ہن پئے، جھولے تاں نہیں اے، تے اے جیڑھا جھولا ہے ساکوں ایندا ناں نہیں آندا، تے کوئی ایندے اتے ٻہہ کے ڄلیندے ڄلی۔ تے اے جی ایویں نیندے، جے کوں ناں آندا ہووے او کمنٹ اچ کرے۔ ٻالیں والا جھولا ہے تے اساں آئے ودے ہیں۔ ہک ݙو ایݙو ہن وݙے تے ݙو ایݙو چھوٹے ہن پئے۔ تے باقی ایݙے ٻئے جھولے وی ہن پئے۔ عوام حالی اتھاں تک ہے نہیں، مگر جتھاں زیادہ ماحول ہے پیا، اݙے شتر مرغ کھڑے ہن تے اتھاں ہن۔ باقی ایݙو جیڑھا ہے چڑیا گھر ہے، ایں جگہ تے اتھاں کھڑے ہن تے باقی ایݙے کوئی کائنی، ایݙے اساں آکھیے چلو ویڈیو بݨاؤں۔ تے باقی سہولیات ہن پیاں ٻہوں ساریاں، بجلی اویلیبل ہے، بلب وغیرہ ہوندن پئے، جھولے ہن۔ اے جی شتر مرغ ودے تے ہک اندروں کھڑے تھیا۔ اے انہیں دی رہائش ہے پئی۔ ݙیکھو کہ جیڑھا وݙا سارا ہے۔ ہک اندروں کھڑے تھیا۔ ٻاہروں آسی تاں ولا ݙکھاؤں ہا، ٻاہروں کائنی آیا۔ تے دوست ودے اتھ۔ تے جی دوست آندا پئے۔ انہیں جھولیاں تے آ ڳئے ہیں تے پچھلی واری اساں اے کینن ݙکھائے تے ہݨ ݙکھیندے پئے ہیں۔ ایندے اندروں ڄلدے ہیں تے ولا ݙکھیندے ہیں۔ ٻئے ٻال وی آئے ودن چھوٹے۔ اے سیڑھیاں نال اُتے ویسوں، سیڑھیاں نال اُتے، تے اُتے آوݨ دے بعد کجھ اتھوں دا ایں سین ہے۔ تے دوست کھڑے تھی۔ باقی اے اندروں ہے، اندروں ڄلدے ہیں۔ اتھ آواز وی چینج تھی ڳئی ہے۔ ہک پہلے ایندے وچوں آیا، ایݙے، تے ہݨ ایݙے ڄلدے پئے ہیں۔ اے جی سیڑھیاں ہن پیاں، ݙیکھ سڳدے وے۔ پاݨی لڳیا پئے تلے۔ تے جی ایں ٹائم اساں کتھوں، کیڑھی ہے؟ ایں ٹائم اساں رحمان گارڈن جو تھی کے واپسی ول آئے ہیں، ٻاہر ٻیٹھے ہیں تھے۔ تے اگر ویڈیو اچھی لڳی ہووے تاں ساݙے چینل کوں لازمی سبسکرائب کریسو۔ تے ملسوں انشاءاللہ نیکسٹ ویڈیو نال۔ اللہ حافظ۔